ٽمڪ ٽمڪ. پروگرام ٽپيڪل ٽاڪ ۾ هڪ ڀيرو ٻيهر اوهان کي ڀليڪار. ناظرين جهومر اسان وٽ موجود آهي ۽ جيڪو صرف جهومر ڪندو آهي ٻيو ڪو ان کي ڪم ڪار ايندو ڪونهي. ڀلا اهو ٻڌايو جهومر صاحب ته ڪهڙي ڪهڙي ملڪن ۾ توهان وڃي پرفارم ڪيو آهي جهومر ڏيکاري آهي سنڌي. سائين مان توهان کي ڇا ٻڌايان مان دنيا پوري ۾ ويو آهيان. اڇا. جهومر جو پرفارم ڪئي آهي باقاعدي وڃي سکر ۾ سائين اسان جو مقابلو هجي. نه مان ٻين ملڪن جي ڳالهه ٿو ڪيان ته سکر ته پنهنجي سنڌ جو شهر آهي پاڪستان جو. مان سائين سوڊان، ڪينيڊا، ڀوٽان ۽ انڊيا، ڀارت ۽ جيڪي چوان سري لنڪا سائين هيڏو نيپال، افغانستان سائين پنهنجو. افغانستان ۾ جهومر ڪئي وڃي تان. جهومر سائين مان ڪئي انهن جو وري جهومر ٻئي طريقي جو آهي نه رومال کڻي ڪري. اڇا اهو ته خيبر پختونخوا ۾ آهي نه سائين مان ته اوڏي به ائين اٿو گول گهمڻ وري سائين جاجرا پائڻ اهي جيڪي. اڇا اڇا سوير تان ذڪر ڪيو سکر ۾ تان جو ڪو مقابلو وغيره ٿيو جهومر جو ڪنهن سان. سليم راجا. سليم راجا ته پاڻ زبردست سليم راجا مان مقابلو ڪيو استاد قمر جيڪو هو اتي پراڻي دور جو هوندو قمر ميمڻ ها. سائين مان ايڏو پيارو ماڻهو نه سائين ڊائريڪٽر نه اداڪار نه رائيٽر نه پروڊيوسر نه آرگنائيزر. پوء باقي ڇا هيو؟ فنڪارن سان جيڪو ان جو پيار سائين. خدمتگار هيو. خدمتگار ظالم خدمتگار هو سائين ظالم. اڇا. پنهنجا نقصان ڪري ڇڏيا استاد. لاڙڪاڻي ۾ به تمام گهڻا اسان ڊانسر ڏٺا آهن اتي به اتي به گهڻا پر سکر جو ڳالهه ته کٽ آهي نه مار پوي اتي وري هوڏي هليو ويو سکر لاڙڪاڻي ۾ پوء تان جو مقابلو. ايترو ڪرايو اٿئي ڇا ايترو ڪرايو اٿئي ڇا کيسن ۾ پئسا اٿئي گهڻا اصل ۾ اڃا سکر کٽو نه آهي وري لاڙڪاڻو. سکر ۾ تان جو مقابلو ٿيو. سکر ۾ اسان محمد علي پنهنجو سليم راجا منهنجو مقابلو ٿيو استاد قمر ويٺو آ ٿيو. اڇا. هيئن ڏسي ڪري مون کي چئي ڇورا جهومر تون ماري ويس. حالانڪ هو ڊانسر هو بريڪ ڊانسر سائين. هيئن سليم مان ته پر استاد اٿيو قمر هرو ڀرو 500 روپيا انعام ڏنائين. اڇا. وري هاڻي آيم تان جي انٽرويو ڏيڻ ته مون کي هي پڙن پٽيو مليو اهو ڪير؟ ڪي ڪي بلوچ. ها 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 قنڌار خان. قنڌار خان بلوچ. سو هڪ دفعو اسان وڃون پرميشن وٺڻ اڇا. ڊرامي جي ته مان ته جهمر ڪندم welcome dance ڊرامي کان پهريان پر وري پوء ماڻهو ٻه ٽي گڏائي ويندا ها تنظيمن وارا ملي ڪري اهي ڪلبن وارا ڪي ڪي سائين بلوچ جو ڊرامو هجي خادم اهو جيڪو پنهنجو ڪي ڪي قنڌار بلوچ قنڌار خان بلوچ قنڌار خان بلوچ اوڏي مهل سائين اتي جنهن مهل وياسي ڊي سي هجي پنهنجو سائين سڀاڳو خان جتوئي ها سکر ۾ هيو سکر سڀاڳو خان جتوئي ان ڏي جيڪو آهي هن سائين ليٽر جيڪو آهي موڪلي چٺي چٺي موڪلي ياد موڪلي ياد ڪلارڪ جي ذريعي ته با قنڌار خان بلوچ آيو آهي ڊي سي پاڻ ٻاهر نڪري آيو قنڌار خان ڪهڙو آهي ڳولي پيو اڇا هيئن جو ڏٺئي ته اڙي هي ڪي ڪي آهي سائين هي آهي قنڌار اتي ڪي ڪي وري هيئن ٿيو سائين مان آهيان ڊڄي ويو ته ڊي سي هلي ڪٽيندو هلي ڇا ڪي ڪي بلوچ به ڊانسر آهي سائين ڊانس ڇتو مان سان مقابلو ڪيو ڇا ڪي ڪي ليوا ڊانس ڪندو آهي گهڻي اسان جو مهينو پورو ڊانس جو مقابلو هليو نه هو کٽي نه هو کٽي مهينو مسلسل مهينو ڪي ڪي وري سائين مٿي سان ڊانس مٿي سان جوڳا مٿي ڪري ٺڪڻي هيٺ سائين مان چوان ٿو هيڏا وار هونداسين سڄا کسي ته وار هوندا زبردست گني گني وار اڳيان پف به ڪڍندو هيو سائين مان چوان ٿو سڄا وار کسي ويا وار هونداسين اسماعيل شاهه وانگر جيڪو وڏو پاڪستان جو هيرو به هو ڊانسر به هو. ٽڪڻ هيٺ ڪري ڄنگهون مٿي ۽ گول ڦرندو. توبه سائين هتي ته قمر ميمڻ استاد چيو ۽ استاد ناظم ڏاهر هيو اهي اسان استاد اهو شڪارپور جو هو وري استاد ناظم ڏاهر انهن چيو بابا پنهنجو قنڌار خان بلوچ ماري ويو ڪي ڪي. پر انعام وري توهان کي ڏني. انعام وري مون کي مليو پر ڪي ڪي کي ڏنو چي ڀائي وٺ هاڻي ٽوپي پائي گهمجانء باقي وار تنهنجا ويا. اڇا پوء سليم راجا جا به وار ائين کسي آيا آهن ته ڇا اهو به ائين ٽڪڻ سان ڊانس ڪندو. سائين اهو معنيٰ جيڪي وڏي استاد ماڻهو ڊانس جا جيڪي وڏا وڏا هيا ته اهي وري ائين ڪندا هئا نه. اڇا. ائين ڪري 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 ائين جو ڪلا بازي ڪا نه ته ٽڪڻ لڳي ٿي نه مٿي فرش ۾. اڳي ته هاڻي هاڻي ته توهان وٽ ٽائل آهي اڳي فرش هوندا هئا پٿرن جا ٺهيل. پوء ان ۾ وري توهان کي ڇا ٻڌايان هڪڙي ڪا ڳالهه ٻڌايان استاد سليم راجا جي ته بريڪ بريڪ ته نه وٺندؤ نه؟ بريڪ في الحال نه توهان ٻڌايو وٺو. اڇا ان جي ڳالهه ٻڌايان ٿو هيئن جو ڪلا بازي کاڌي استاد ته مٿي جو وار ويا هليا سڄو مٿي جو ڪل لهي ويو. اڇا. توبه زاري آ يار اهڙي ڊانس به ته نه هجي جنون هاڻي وري اهو اسان کي ثقافت کاتي وارن اهو جنون ڏنو آ ڀلي جا اسان جي ماء مري وڃي پر اسان کي جهمر ڪرڻي ڪرڻي آ ڀلي گهر ۾ لاش پيو هجي پر ٻاهر اسان جهمر جو ٽڙڪو هوندو. سڀ چون ٿا اها ثقافت. ڀلا هاڻي سکر کان جيڪڏهن هاڻي لاڙڪاڻي طرف اچون، لاڙڪاڻو به فن ۽ ثقافت جو هڪڙو ڳڙهه آ. سائين مان چوان ٿو لاڙڪاڻي ۾ استاد جيڪو جاني بلوچ. ها وڏو زبردست اسٽيج اداڪار هيو، ڊائريڪٽر هيو. ڊانسر سائين ان جو وري ڊانس جي جهومر جي توکي خبر ئي ناهي. اڇا. ڪڏهن هاڻي به پوڙهو آ تون هاڻي نچائي ته ڏس استاد کي. هيئن آڱريون وات ۾ اچي ٿو هل اهڙي ڊانس. جاني بلوچ ته هاڻي فوت ٿي چڪو آ. نه نه استاد پنهنجو جاني بلوچ ته. ايم ايم بلوچ. اڪبر بلوچ. اڪبر بلوچ معاف ڪجان جاني ته بلوچ فوت ٿي ويو. اڪبر بلوچ. جاني بلوچ ڊائريڪٽر هوندو ڊانسر نه هيو. اڪبر بلوچ فوت ٿي ويو. اڪبر بلوچ ڊانس ڪندو. اڪبر بلوچ جي ڳالهه ڪيان ٿو معاف ڪجان اڪبر بلوچ سائين ڊانسر آ ڇا. اڇا. اڄ به مان چوان ٿو ته ائين استاد کي بيهار ته چڱا ڀلا اعجاز ڪولاچي نه پڄيس. ها ڀلا اتي هڪڙو اسان ڏٺو آ دوست آ تان وٽ سٺو ڊانس به ڪندو آ جهومر به ڪندو آ شهپر به ڏاڍا ڀلا اٿس امجد گل سومرو. امجد گل سومرو ڊانس ڪندو آ پر ان جي معنيٰ هو ڊانس آ ٻلي ڊانس. اڇا ٻلي ڊانس ٻلي ڊانس ڪيئن هوندي آ؟ معنيٰ ڄنگهون مٿي ڪري ميائو وري هيٺ ڄنگهون اهو نه آهي ڊانس ڊانس وري هو جيڪو ٿي جيڪو ڇمن چانڊيو ها شمن چانڊيو جيڪو چپڙي تي ڊانس ڪندو اهو پٽ سميت ڇتو ڊانس شمن ها ها ان سان اسان جو مقابلو آهي نئين ديري ۾ ويٺو آ ان سان منهنجو مقابلو آ ها ها ان سان مقابلو اهو سائين باقاعده پروفيشنل جهومر ڪرڻ وارو نئين ديري وارو جيڪو آ شمن چانڊيو پروفيشنل جهومر وارو آ مون کي تان پروفيشنل نٿا لڳو. پروفيشنل ناهي باقي ڪيئن هوندا آهن پروفيشنل هي باقي ڇا آهي بغير ميوزڪ جي به مان ڊانس ڪيان ته معنيٰ اهو پروفيشنل نه ٿيو ته ٻيو ڇا ٿيو. نه اهو پروفيشنل ڊانس نه ٿي پروفيشنل جهومر تان نه ٿي تان آهيو جيئن برساتي ڏيڏر هوندا آهن برسات جي دوران نڪري ايندا آهن ائين تان هنن ڏينهن جي دوران تان مختلف نڪري ايندا آهيو روڊن رستن تي ۽ شروع ٿي ويندا. اهو ته هاڻي ثقافتي ڏينهن ته ملهائڻو ئي ملهائڻو آهي نه ان ۾ ته ڳالهه ئي ڪونهي ڪا. ڀلا ان جهومر ۾ توهان جو استاد ڪهڙو رهيو؟ استاد اسان جا معنيٰ مانجا 3000 استاد اٿئي هڪڙو به نه. 3000 استاد. هر ڪنهن کان سک هر ڪنهن کان سک هر ڪنهن کان سک. اڇا. ٻه اسٽيپ مون کي استاد قمر ڏنا، ٻه اسٽيپ استاد ناظم ڏنا، ٻه اسٽيپ استاد اڪبر بلوچ ڏنا، ٻه اسٽيٽ سائين پنهنجو استاد هوندو هو بلوچ هڪڙو ڏاڙهي وارو جيڪو پنهنجو سکر جو هيو هاڻي وري ڪراچي ايندو آهي. استاد بلو فلمن ۾ به ڪم ڪيو هو ان. مراد بلوچ. مراد بلوچ ان ڏنا. استاد جي اين ميراڻي ٽي اسٽيپ ڏنا. ڪنڌڪوٽ واري. ڪنڌڪوٽ واري جي اين ميراڻي ٽي اسٽيپ ڏنا ڊانس جا. ذوالفقار اترادي. ذوالفقار اترادي کي ته ڊانس نه ايندو هو اهو ته مڙئي هروڀرو چوندو هو مان چوڏهن ڏيان ٿو جيڪي گووندا کي ئي ناهن اڙي بيوقوف. پوء استاد ان کي ٻڌايو پنهنجو استاد جيڪو آهي ڪهڙو آهي اهو؟ ان چيو ته بابا 14 هزار اسٽيپ ڊانس جا آهن توهان کي ڪهڙي خبر جهومي رهون. ڀلا انور شاد جيڪو سينيئر اداڪار به آهي تمام اهو به ڏاڍي سٺي جهومر ڪندو آهي. ڇا مسئلو آهي هن سان. ٻرو ٻرو خبر اڙي نٿا ڪيون جهومر نڀاڳا هروڀرو. اهو جيڪو گذري ويو نه دول وارو هاڻي اهو ٻڌائي ته ان تي ڊانس ڪا ريلي وغيره گذرندي هوندي ٻاهران بابا في الحال چپ چپ هن کي ڪيئن چپ ڪرائبو هي چئي ٿو ثقافتي ڏينهن آهي اسان ڇو ڪرايو هاڻي هي حالت حالت خوشي آ سائين خوشي آ ته خوشي ۾ ته وري ٿورو خوش ماڻهو ٿيندو نه. سائين ميوزڪ هلي ڪونه ٿو ڇا تي خوش ٿا ٿيو. ڀلي جا ميوزڪ نه هلي اسان کي ته جهومر ايندو آ نه. هي به گنجو ٿيندو اٿي مٿي اٿي گنجو ٿيندي نڀاڳي. اري يار بند ٿي بند ٿي بند ٿيو بند ٿيو هل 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 بند ٿيو ڀڄ ڀڄ هل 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 بابا هل. ڪراچي ۾ مختلف دوست آهن جيڪي ريلي ڪڍندا آهن ان ڏينهن تي حوالي سان. ها فراز لکمير ناهي جيڪو. ته انهن ۾ به توهان ويندا آهيو. فراز لکمير ها ها. گهرائين هائپر جي سامهون ائين ڊانس ڪرائين اچ جهمر ڪيو ويگو جو ڪار جي مٿو. اتي توهان تي اهو به آهي ٿورو الزام ته روڊ بلاڪ ڪندا آهيو جهمر وارا جيڪي خاص ڪري مطلب ريلي وڃي ٿي هڪڙي ريلي توهان وڃو رستي سان گذري وڃو يا مختلف شهرن جو رائونڊ ڪيو. هڪڙي ڳالهه ٻڌ ڪراچي بابا جهمر جي ڏينهن وارو جيڪو ثقافتي ڏينهن ۾ ڪراچي ۾ اسان نه گهمون ڇا ڪنهن ٻئي جو آ ڇا ڪراچي. نه مطلب ٻين ماڻهن کي پوء ڊسٽرب ته نه ڪيو. ڇا جو ڊسٽرب ڪيون ٿا خوشي جو ڏينهن آ اهي به جهمر ڪن اسان به ڪيون ٿا. ناظرين ثقافتي ايڪتا جو ڏهاڙو هلي رهيو آهي ۽ وقت ٿيو آهي هڪ بريڪ جو ملون ٿا هڪ وقفي کان پوء. ٺمڪ ٺمڪ.